بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءَ گوں قدیر واحد شمئے ہزمت ءَ ساڑی انت و شمارا کلاناں وتی دیوان ءِ توکا وش آہت گوشیت۔ و مڑاہداراں، درستاں چہ پیسر شمارا 1 جنوری 2022 ءِ سال گوں دل ءِ جہلانکیاں مراد بات کہ مروچی ئیں روچ گوں یک نوکیں سالے ءَ بندوک بوت و نوکیں سال پما یک نوکیں سوگاتے بیارا۔ دعا کنیں گوں رب ذوالجلال ءَ کہ اللہ تبارک و تعالی مئے پش کپتگیں کاراناں اے سال ءِ توکا سرجم بکاں و مارا نیکی ءِ موہ موقع بداں، مارا ہمت ءَ بداں کہ مئے گوما نیکی بہ بیتیں، چہ گناہاں چہ ما برکیں۔ و ہر کس ءَ کہ اولاد نہ بوتا، آہانا اللہ تبارک و تعالی اے نوکیں سال ءِ برکت ءَ نیکیں اولاد بداں۔ ہر کس کہ بے روزگار انت، اے نوکیں سال ءَ آئی ءِ روزگار ءِ در ہم پچ بہ بات۔ گوں پاکیں ذوالجلال ءَ بس دائم ہمے یکیں دعا انت کہ اللہ تبارک و تعالی شمئے درستیں مراداں اے نوکیں سال ءِ توکا سرجم بہ کنات۔ گپ و تران ہم بکنیں بن گپ و سرحالانی سرا، چونکہ مروچی نوکیں سال ءِ، نوکیں سال ءَ یقیناً نوکیں نوکیں چیز ہم دیما کیت۔ دیوان ءِ بندات ءَ ما یک نوکیں چیزے ءِ نیمگا رویں، نوکیں سوتے ءِ نیمگا رویں، نوکیں سوت کئی توار ءَ بیتیں، پہ شما سوگاتے و پہ ما ہم یک سوگاتے۔ اولی گشتیں کہ ریڈیو تربت ءَ چہ شنگ و تالان بیتیں، یقیناً دائما ہم شمارا دوست بیت و ہم شنگ و تالان بیت۔ بلے مڑاہداراں، ما شمارا بگوشیں کہ اے دیوان پہ شما سمبھینتگ و اڑ داتگ جلیل احمد بلوچ ءَ۔ مروچیگی مئے پینل آپریٹر جاوید صالح بلوچ انت، گوں ما انجینئرنگ منیجر نصرت اللہ بلوچ انت و پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ کہ گل عملاں یقیناً جی وشیں و زیبداریں پربند کہ نسیم علی بلوچ ءِ، آئی ءِ ٹوٹل انسٹرومنٹل ڈولا بگر چاہے درستاں، بینجو یا کہ کیبورڈ درست کہ استیں نسیم علی ءَ وت کتگ انت گوں وتی شریں توارا۔ اور یقیناً یک ملٹی ٹیلنٹ ہے اور آئی ءِ توکا اے ٹیلنٹ موجود ہے۔ اور ما دعا کنیں کہ اللہ سوبین بکاں مئے نوک باہندیں گشندہانا۔ اور اے رنگا کہ آ ہر چیزا ہر پڑا گون انگوں بزاں ہر فن مولا ما اے ڈولیناں گوشیں۔ بلے مڑاہداراں، کوہنیں گشندہ ہم وتی مٹ و درور وتاں۔ چونکہ بازیں کوہنیں انچیں گشندہ استاں کہ آہانی سوت و پربند یقیناً نایاب آں۔ ما ہمک روچ جہد کنیں کہ کم از کم برمش دیوان ءِ توکا یک کوہنیں پربندے ما ہوار گیجیں۔ چونکہ سبزل سامگی ءِ توار بہ بیتیں، چہ دومی نیمگا عبدالستار ءِ یا عبدالعزیز ءِ یا کہ شفیع محمد ءِ یا محمد شفیع ءِ یا کہ جاڑ محمد جاڑوک ءِ، جہد کنیں کہ ہمک روچ یک نہ یک پربندے آہانی ہوار بگیجیں۔ بلے کائیں چیزے گپ جنیں نل ءِ توار ءِ بارہ ءَ۔ جی ہو۔ نل ءِ توار چوناہا امبر پنجگوری بزاں فقیر محمد امبر ءِ نبشتہ کتگیں ناول انت کہ ایشی ءَ را سن 1987 ءَ لبزانکی سرچمگ تربت ءَ چاپ و شنگ کتگ و اے ناول دومی رندا 2001 ءَ یک رندے پدا بلوچی اکیڈمی ءَ چاپ کتگ۔ 118 تاکدیمانی اے ناول ءِ پیش لبز واجہ ابراہیم عابد صاحب ءَ نویستگ کہ ہمیشی ءِ تہا آ امبر پنجگوری ءِ حوالہ ءَ اے ناول ءَ بلوچی ءِ اولی ناول قرار دنت۔ واجہ ابراہیم عابد کتاب ءِ پیش لبز ءِ تہا نبشتہ کنت کہ اے ناول چہ واجہ سید ہاشمی ءِ ناول نازک ءَ چہ باز سال پیسر نبشتہ کنگ بوتگ و آ دگہ گپے کہ مالی نزوری ءِ سوب ءَ واجہ امبر پنجگوری ءَ ایشی ءَ را چاپ کنائینت کت نہ کتگ، بلے اگاں چاپ بوگ ءِ ردا چارگ بہ بیت، تہ نازک ءِ چاپ و شنگ بوگ ءِ سال 1976 انت، وہدے کہ نل ءِ توار 1987 ءَ چاپ بوتگ۔ بزاں نازک ءِ شنگ بوگ ءَ 11 سال ءَ رند نل ءِ توار چاپ و شنگ بوتگ۔ نل ءِ توار ءِ سرجمیں کسہ گوں علی ءَ بندوک انت، بلے دگہ ہم بازیں کردار ہم ہستاں کہ گوں ہمے کسہ ءَ ہمگرنچ انت، چوش کہ میران، علی ءِ پت، نورا، علی ءِ سنگت، لکی، علی ءِ مات، مہناز، علی ءِ ماتو و پلین نورہ ءِ پت ہوار انت۔ و ایشی ءَ پد واجہ بہادر و زرناز کہ ایشانی ہمراہی ءَ علی ءَ آخر ءَ روت و سیمی بہر ءَ سردار میر ہان و آشا سردار ءِ جنک ءِ کردار دیما کاینت کہ گوں ہمیشاں ناول وتی آسرا رسیت۔ نل ءِ توار ءِ کسہ چش انت کہ علی ءِ پیداک بوگ ءِ لہتے روچ ءَ رند آئی ءِ مات لکی اے کوڑہیں امروز ءَ یلہ دنت۔ علی ءِ پت دومی آروس ءَ گوں وتی دوسکیچ و علی ءِ ترو بزاں مات ءِ گوہار مہناز ءَ کنت و مہناز علی ءِ ماتو کہ گوں علی ءَ نہ ٹہیت و ہمے نہ ٹہگ ءِ آسر ءَ علی لوگ ءَ یلہ دنت و دیم پہ کوہ و جنگل و اگار ءَ روت و ویل بیت و کوہانی تہا آئی ءَ را واجہ بہادر پد جنت و وتی لوگ ءَ بارت کہ بہادر و آئی ءِ زال زرناز پہ چکے ءَ تلوسگ ءَ بنت و ہمے نوکیں ہند و دمگ ءَ علی ءِ لہتیں وہد گوزیت۔ گڑا علی ہمے نوکیں ہند و دمگ ءَ علی ءَ لہتیں وہد کہ گوزیت انت، گڑا علی و چوناہا نل ءِ جنگ ءَ سک بلد انت و سک زبر انت و ہمے نل ءِ توار آشہ ءِ دل ءِ تہا پہ علی ءَ مہر و دوستی ودی کنت کہ ناول ءِ گڈسرا ہمے مہر آروس ءَ بدل بیت انت۔ نل ءِ توار چاگرد ءِ ہمک روچیگیں کسہ ءِ بہر ءَ انت۔ اولی بہر ءَ ماتو ءِ ماتوئی و آئی ءِ زوراکیانی سبب ءَ چکو ءِ لوگ ءِ یلہ دیگ و دومی درآمدیں ہندے ءَ آہگ و آہانی گوما وتی ہما نوکیں تعلق و نزیکی ءِ ٹاہینگ انت و سیمی گوں عائشہ ءَ مہر و دوستی ءِ جاور دیما کاینت۔ نل ءِ توار ءِ تہا امبر پنجگوری ءَ جہد کتگ کہ زگریں و پلگاریں بلوچی کارمرز بہ کنت، بزاں آئی ءَ زبان ءِ نیمگ ءَ جوانیں وڑے ءَ جہد کتگ کہ واجہ ءِ اے جہد ستا کرزیت۔ گوں مثال و بتل و گالبند ءَ وتی ہبر دیما برتگ انت کہ اے نل ءِ توار ءِ براہداری یے زانگ بیت و اے پیما یک ہبرے تچک بیت کہ بلوچی لبزانک ءِ تہا سرجمی ءَ اگاں ناں تاں ناول نویسی ءِ ردا امبر پنجگوری ہما اولی ناول نویسوک انت کہ آئی ءَ چاگرد ءِ تہا جنین آدم ءِ جیڑہ، ذات و زریات ءِ جیڑہ دیما آورتگ انت۔ شیر و شکر گالیں، دل چہ گلا بالیں۔ شیر و شکر گالیں، دل چہ گلا بالیں۔ برو قاصد بگو دوستا تو مرچی بیا، بیا، بیا۔ شیر و شکر گالیں، دل چہ گلا بالیں۔ شیر و شکر گالیں، دل چہ گلا بالیں۔ شتاں گم و سکی وشی دوریں، موسمی وشی پلانی اوریں۔ شتاں گم و سکی وشی دوریں، موسمی وشی پلانی اوریں۔ گوں مسک و زبادا مرچی بیا، بیا، بیا۔ شیر و شکر گالیں، دل چہ گلا بالیں۔ شیر و شکر گالیں، دل چہ گلا بالیں۔ برو قاصد بگو دوستا تو مرچی بیا، بیا، بیا۔ شیر و شکر گالیں، دل چہ گلا بالیں۔ او کپو بالی یل دے کہیراں، باز لٹال کا زرتا زہیراں۔ او کپو بالی یل دے کہیراں، باز لٹال کا زرتا زہیراں۔ گوں کندان لڈا مرچی بیا، بیا، بیا۔ شیر و شکر گالیں، دل چہ گلا بالیں، شیر و شکر گالیں، دل چہ گلا بالیں۔ برو قاصد بگو دوستاں تو مرچی بیا، بیا، بیا۔ شیر و شکر گالیں، دل چہ گلا بالیں۔ منی ماہکانی زند نشانی، اردکی آنی ندری جوانی۔ منی ماہکانی زند نشانی، اردکی آنی ندری جوانی۔ گلنٹا انارے مرچی بیا، بیا، بیا۔ شیر و شکر گالیں، دل چہ گلا بالیں۔ شیر و شکر گالیں، دل چہ گلا بالیں۔ برو قاصد بگو دوستاں تو مرچی بیا، بیا، بیا۔ شیر و شکر گالیں، دل چہ گلا بالیں۔ شیر و شکر گالیں، دل چہ گلا بالیں۔ وش اتکے گلیں ہمراہاں، مراگش شنگ و تالان انت برمش چہ ریڈیو پاکستان تربت ءَ چہ میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ سرا اناں، بلکنا میڈیم ویو 1584 کلو ہرٹز ءِ سرا۔ مڑاہداراں، ما شمارا لہتیں دگہ گپ گوشیں گوں، دژمنیں گوات چی ہے، سنج چی ہے، نوک چی ہے، دمبی استال چی ہے، دمبی استال ءَ بل مرچی دگہ روچے آئی ءَ را گپ و تران کنیں، بلے دژمنیں گوات ءِ بارہ ءَ گپ جنیں کہ گوات ہم دژمن بی۔ و جمبرانی دژمنیں گوات ہما گوات انت کہ اے گوات پہ جمبراں چو ہڑکئی ئیں کچک ءِ حساب انت۔ اے گوات جمبرانی پٹاں بیگواہ و تش تش کن انت و اے جمبراناں ہنچو دور تاچین انت کہ تو جمبرانی نشانی ءَ ہم نہ گندئے۔ و اے گوات ناشی، زرناشی، گر و شمالیں گوات انت۔ اے گوات پہ دریا ءَ ہم ترسناکیں گواتے حساب ءَ زانگ بیت انت و پمیشکا ناہدا ایشانی بابت ءَ زانتکار بہ بنت۔ و دلگوش، چوناہا اے یک انچیں گواتے کہ اے گوات ءَ را مسکرا زورگ ہم نہ بیت انت۔ چرے گوات ءَ چہ جمبر، موسم و دگہ درست پہ تیاب و ہما گوری ہند و دمگانی نندوکیں مردم و خاص کر ایشانی بابت ءَ آہاں پوہ و سرپد بوگی انت۔ جی ہو۔ ہمے رنگا سنج، سنج چے وہدے کہ جمبر تنک و چو ململیں گدے پیما بہ بنت، گڑا کدی کدی روچے ہما کتبی و زربار پہناتاں ماں ہمے تنکیں جمبرانی میانا ہر دوئیں دیما کہ یک دیمی سہبے وہد بیت کہ بیگہے چو گرینے ہما رنگا بزاں سنج گندگا کئیت انت۔ دراصلا اے روچے ہما گولاہی ءَ سنجے، بلے اے ماں وتی ہما گولاہی ءَ اندیم انت۔ بس روچے اے باسک و دومی باسکا روچے کچ و کساسا سنج گندگا کیت انت۔ و اے سنجا وہدے کہ گندیت، گوشنت کہ روچا وتی مٹ گوں۔ بزاں اے سال وش و آبادیں سالے۔ اگاں بیگاہ ءِ وہداں گندگ بہ بنت، گڑا اے گمان ظاہر و پدر کنگ بیت انت کہ ہور چہ قبلہ ءَ کاہنت و اگاں سہب ءِ بیلا گندگ بہ بنت، گڑا ہمے گوشگ بیت انت کہ ہور چہ رودرتک ءَ کاینت و اے سنج اگاں روچ ءِ دوئیں باسکانی ہما پیما بہ بنت، گڑا بزاں ہشکی و دریا ءِ ہر دوئیں دیما بزاں خدمت و روزگار گیش ءَ چہ گیش بیت انت۔ ہر دوئیں دیم آباد بنت انت۔ اگاں یک دیمے اے سنج گندگ ءَ بئیت، گڑا اے سنج بزاں روچ ءِ مٹ اے شون ءَ دنت کہ بس ہمے دیما آباد بیت و ہمے دیما خدمت و روزگار گیشتر بیت انت۔ روچ ءِ اے سنج مٹ یا ہمراہ ہمینچو زیات و وہد ءَ ظاہر انت و ہمینچو وہد ءَ مدت و مدت ءَ سال آباد بیت۔ نوکیں بارہ ءَ گوشیں کہ اول شپ ءِ ماہ ءِ دیم ہما دیما کہ بہ بیت انت، گڑا گوشنت کہ ہما دیم اے ماہ ءَ گیشتر آباد بیت انت۔ بزاں کہ نوک ءِ دیم اگاں کتب ءِ نیمگ ءَ بہ بیت، بزاں کتب ءِ پہر یا کہ ہشکی ءِ پہر آباد بیت انت۔ و اگاں نوک ءِ دیم دریا بار ءَ بہ بیت، گڑا گوشگ ہمے بیت انت کہ اے ماہ ءَ دریا آباد بیت و بزاں روزگار گیشاں چہ گیش بیت انت۔ دومی سر ءِ بارہ ءَ دیمتر گوشیں شمارا، بلے انو یک مرچی نہ بلکن دگہ روچے شمارا گوشیں۔ نوں ما کائیں وتی گلیں گوشداروکانی نیمگا کہ کے چہ کجا چہ گوما ہمراہداری کنگ لوٹیت انت، یک ٹیلیفونی گوما جوڑگ لوٹی، چارنے کے چہ کجا چہ۔ جی، السلام علیکم۔ وعلیکم۔ وعلیکم السلام سر، جوڑ وشے؟ من چیا بس بکنی؟ تو بس کن۔ تو کیا را ور دی؟ برابر ہے۔ بالکل جگر، ما وشیں۔ ما وشیں، یقیناً مئے توار شمئے نیمگا سر بوگا نہ ایں، بلے شما یوٹیوب چینل مارا اشکت کنے و نوکیں سال شمارا گوں دل ءِ جہلانکی مراد بات۔ جی، اے ما وتی ہما گلیں گوشداروکاں و ترا و تئی ہما کارندہ کہ ہستاں، و اشاں ہما نوکیں سالے دل ءِ جہلانکی ءَ نوکیں سال کہ اتکا، آیاں دل ءِ جہلانکی ءَ ہم مبارک بادی ءَ دیاں۔ اور ما دعا کناں اللہ پاک ءِ کرا کہ انچو کہ مئے آؤکیں سال کہ بیتا، آ وش و سلامتی گوستا، گوستگیں سال و اے سالا ہم مئے وش و سلامتی بگوازینی۔ جی بالکل، بالکل۔ ما دعا کنیں کہ اللہ تبارک و تعالی اے نوکیں سال ءَ مارا سوبمند بکن، مارا کامیاب و کامران بکن، بلکن چہ ناکامیاں چی بہ پہریزی۔ بلے جہد و جفا کشی ہم المی و اژدری ایں۔ ہردیں کہ ما جہد و جفا نہ کنیں، گڑا کامیابی و کامرانی وت نئیت و مئے کٹا نہ کپیت۔ جی سر، ما کہ وقتی کہ ما جہد کنیں، ما محنت کنیں، ما لازم وتی محنتانی ما برورد کہ ہستاں، ما محنتانی برورداں وریں۔ جی، جی۔ اور وقتی کہ ما محنت نہ کنیں، ما جہد نہ کنیں، ما ہچ ڈولا دیمروئی کت نہ کنیں، ما ہچ ڈولا کامیاب نہ بیں۔ جی، جی، اور ما جہد بکنیں، ما کوشش بکنیں کہ حالانکہ اے کار مئے دستا بی، ما جہد بکنیں، سخت جہد بکنیں۔ کجام بھی شاعری پڑا ما جہد بکنیں، وانگ پڑا ما جہد بکنیں، دگہ یک کہ مثال ہرچو وڑیں پڑے بی ما جہد کوشش بکنیں، انشاءاللہ ما دیمروی کت کنیں۔ بالکل، ما دیمروی کت کنیں، ما کامیاب و سوبمند ہم بیں۔ لک منتوار حافظ ساجد، باز جوانیں گپ اتاں۔ تو بگوش کہ دیمے سالا نہ، بلکن انونی سالا۔ انونی سالا تو کجام نیٹورکانی وجہ تی آواز کمو چی ڈک ڈک کیں سر۔ جی، جی، ما گوشگا ہاں کہ اے سالا تو چی ارادہ داشتا بزاں؟ 2020 سالا تو چی کنگ لوٹے؟ جی، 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 نی تو گپاں بجاؤ دیگا۔ ہاں، ہاں، من گوشگاں کہ نوکیں سالا تو چے کنگ لوٹے؟ کجام کارا کنگ لوٹے 22 ءَ؟ نوکیں سالا سر، ہمے کہ 2022 سال کہ ہستیں، ما ہمے کار اشی کہ منی ہمے کول مردمانی کا گشندہی ایں۔ ما گوشاں بایدیں دیما بروتیں۔ یعنی تو شے ما اے سال توکا لازم المی یک نوارے بکناں۔ جی، جی، یک نوارے، یک دو گانا ہے، بس اے گانا ہے، بس لازم نہ گا، ہرچی۔ جی، ہرچی کہ وسوا کر۔ لازم مقصد۔ بے با۔ جی، جی، او، بے با۔ گڑا تو یک طرز نوکے بنائینتا جوڑ کتا، ہمے طرز مارا اشکنائیں۔ جی، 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 طرز ما بنائینتا سلامتی۔ باریں، کجا طرز ہے؟ سلامتی۔ طرز منی ابراہیم میار ءِ نوکیں گانا ای۔ بلے۔ من بنائینتا۔ بلے۔ شی ہم ترا اشکنائینا۔ بلے، بلے۔ او گوشتا منا بارگ تئی رنگا ناریں، دل گوں ترا شکرا چو شیرا ہواریں۔ واہ واہ۔ کشتا منا رے، کشتا منا ابو، کشتا منا بارگ تئی رنگا ناریں، اے دل گوں ترا شکرا چو شیرا ہواریں۔ جی، جی۔ روچ و شپاں ننداں من کایاں تئی یات، جوریں بداں بانک تئی تپرے دلا گات۔ روچ و شپاں ننداں من کایاں تئی یات، جوریں بداں بانک تئی تپرے دلا گات۔ سانگی کتے ہرے، سانگی کتے ابو، سانگی کتے بارگ، ترا دوریں دیاری، ما اتکے نباں اودا منا نیستیں سواری۔ کشتا منا رے، کشتا منا ابو، کشتا منا بارگ، تئی رنگا ناریں، اے دل گوں ترا شکرا چو شیرا ہواریں۔ جی، منی نوکیں طرز ہمیش انت سر۔ باز جوان، باز وش۔ ماشاءاللہ، اے کجام ٹاٹ ءِ توکا؟ جی سر، من ترا پیسرا ہمے گپ جتگ کہ ما پیسرا وتی کرا ہمے گپا جنگا اتاں کہ منی توکا اے ڈولیں سرپدی کاسیں رنگیا گوں نیستیں۔ اچھا، منی ہیالا کلیان ءِ تہا نا یا کلیان؟ اے منی خیال توکا ساو کلیان توکا ایں، کلیان توکا ایں۔ ہاں، ہاں، من چو کمو رات یک دو زاناں، جی، جی۔ بلے آ ڈولیں من چوشیں سرپدی ما آ ڈول زانت نہ کناں۔ چو لائکو طرز، لائکو طرز ما یک جنے ما دونے بنائیں تا، حنیف حسرت جتوئی گیں۔ برے آئیے بگوش۔ دونے۔ برے، برے آئیے کم کے مارا اشکنا۔ جی، لائکو طرز چوڑائیں کہ او کلات لوٹی ہمیری بانک، او بانک کلات لوٹی ہمیری بانک، مشوانگی من نذیری بانک، نذیری بانک، نذیری بانک، نذیری بانک، نذیری بانک۔ او نہ نندیا دشت سارتیں پلکاں، نہ نندیا دشت سارتیں پلکاں۔ واہ۔ نہ نندیا دشت سارتیں پلکاں، نہ نندیا دشت سارتیں پلکاں۔ اپن مزوا کویری بانک، او بانک، مشوانگی من نزیری بانک، نزیری بانک، نزیری بانک، نزیری بانک، نزیری بانک۔ سر، ہمیش ہے۔ اچھا، نزیری بانک ترا نزیری، ہاں؟ اے نزیری بانک کئے؟ یعنی نزوری ترا، ہاں۔ شمئے گالوارا نزیری۔ نزیر نام ہے، ما حیران بوتیں کہ نزیری بانک ترا، نزیری بانک۔ یار، باز جوان، باز وش۔ ما نزیری گوشیں، لہتے نزوری گوشیں، ما نزیری جی، جی، نا، نا، نزیری بانک۔ بالکل باز جوان، باز وش، اور ما دعا کنیں کہ اللہ ترا سوبین بکنا۔ حافظ ساجد جتوئی جگر، جان جگر، ساہ کپ، دل بند۔ اور اللہ ترا کامیاب بکنا ای سالا 2020۔ من ہم تئی ہم لاکھ منت وار کہ تو منا وتی پروگرام توکا جاتا۔ او پروگرام اچھے مردمے کہ منی پروگرام گوشدارگا ہیں، گوشدارگا نہیں، یوٹیوب، خاص کر یوٹیوب، جی۔ ہما چینل سنگت کہ ہستاں پروگرام گوشدارا، آیاں منی نیمگا پر مہرے سلام۔ و ترا ہم منی نیمگا چی پر مہرے سلام۔ جی، وش و وشدل باتے، آگے گوں ما ہمراہداری کنگے لک منت وار۔ حافظ ساجد جتوئی چہ جتانی بازار بل نگورا چی گوں ما ہمراہداری کنگا ات۔ او اے دمانا مئے بلاہیں یک سک، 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 سک دراج بریں پیغامے۔ اگاں ایشی وانگا جاوید من توستاں گڑا منا آپ بجاں۔ بلے خیر، بہرحال اے دیر شما مارا گپتا۔ بانک سنگینی گوہر شمع مسکین گوشی، چہ درستاں چہ پیش منی نیمگا شمارا و ڈائریکٹر، پروڈیوسر، کارندہ، کسانیں شنگکاری و مزنیں شنگکاری و یوٹیوب ءِ گوشداروکانا نوکیں سال مراد بات۔ دعا انت کہ اے سال کلیں عالم ءِ انسان ءِ واسطہ نیکیں مستاگے بات۔ ہرچ نادراہی ہستیں، سجہیں نیست و نابود بہ باتاں، آمین بات۔ و دیمترا توشے کہ ہرچ بیماری ہستیں، اللہ آیاں زوت جان سلامتی بدنت، ہر کسی دل ءِ مراداں پیلو بکنت و آمین بہ بات۔ اے نوکیں سالا گلگ و گلگ شانیاں یک کر کنیں و نوکیں عہد و پیمان کنیں۔ من شمارا لہتیں سوج دیاں۔ شما زورتے نزورتے شمئے مرضی انت۔ و شما گوشت کہ گشندہ مئے مال و مڈی انت۔ جی ہو، ما اے گپا جنیں۔ و مرچاں مئے مال و مڈی کم کما ہلاس بوگا ہاں، بالکل نہ بوگا ہاں۔ و بزاں کہ گار و بیگواہ انت۔ و منی گوں شما دزبندی انت کہ نوکیں سالا اے بیگواہیں تواراں دوبر شوہاز بکنیت۔ و شما وت گوشے کہ سال رونت گال اوشتنت، جی ہو، ہر کس گوشیت اے گپا۔ و منی گوشگ ءِ مول و مراد ایشیں کہ ہرچ کوہنیں گشندہ چوش کہ صابر علی چاہسری و خلیل شاہی تمپی، امیر بخش جوسکی و سبزل سامگی، فیض محمد و محمد شفیع، جاڑ محمد جاڑک و عبدالستار و عبدالستار، دیمترا نعیم پنجگوری، حکیم بلوچ و لال بخش داؤدی، اخلاق احمد، سلیم کاشانی، مزار ابراہیم، علی محمد سعدآبادی و شاکر زامرانی، آمنہ توتی، شریفہ سوتی، ماہرنگ شرگل ایرانی و شمشک نور محمد نورل و امام بخش مجنو و امام بخش مستانہ و اے دگہ بازیں ہستنت بے حالاں و شما وت شرتر زانت و ایشاں ہمک روچ نہ بلکنا ہپتگے یک رندے یک برے وتی دیوانا ہوار بکنت، دانکہ اے وشیں توار وہدے کہ دنز و مجانی تہا گار و بیگواہ بنت، اگاں مرچی اے نوکیں توار شنگ و گوشدارگ بوہگا انت و ہمے کوہنیں گشندہانی کشتگیں نہال انت کہ مرچی ایشانی بو دگنیا ءِ کنڈ کنڈا تالان انت۔ ہمے کوہنیں گشندہانی برکتا، بلے اپسوز، وہدے گوما ایشانی توار ہم گار و بیگواہ بوہگا انت۔ منی ہیالا مزنیں شنگکاری ءِ بازیں گوشداروکاں۔ جی، یک ٹیلیفونے پیداکیں، چارنے کہ چہ کجا چی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، منی واجہ، واجہ جوڑ ئے، برابر ئے، ڈڈ وش ئے؟ بالکل، ما وش جوڑ برابر، تئی شریں شوقیں نام کئے، چہ کجا چی گپا ئے؟ ہاں، نوید رونق چہ دشتی بازار۔ جی، جی، نوید جان، ریڈیو توار شمئے کرا صاف و سلہ ایں؟ بالکل، انو صاف و سلہ ایں، بلے دومی شنگکاری بند ایں، 981۔ جی، جی، بالکل، بالکل، آ بند ایں۔ او چے گوشگ لوٹے، نوکیں سال؟ پوشاک ءِ بلگور ءِ سجہیں مردم بے چین نا۔ نہ، نہ، بے چین نہ باں۔ نوید جان، آہان ما بے چین نہ کنیں، آہان ما یوٹیوب چینل ءَ وتی پروگرام اپلوڈ کنیں یا ہمودا چی گوش داراں۔ بالکل، بالکل۔ جی، تو وتی سلام دات کت کنے۔ منی سلام سجہیں ہر قوم کہ راج منا گوش دارگا انت، کسان چہ مزن چہ دل ءِ جہلانکا لکھ لکھ سلام۔ جی، جی، 2 لکھ سلام تو داتگا۔ لکھ لکھ سلام ریڈیو سجہیں کارندہ، ہرچی کہ ریڈیو کارندہ، ایشان کل سلام۔ ٹیلیفون ہم کمکے چو ڈراپ بوت۔ آگے گوں ما ہمراہداری کنگے لک منت وار۔ انچو کہ بانک شمع مسکین ءِ کلوہ وانگا اتاں کہ آواز ات اور گوشی کہ اے نوکیں گوشداروک کہ استاں ہمے کوہنیں گشندہانی گوشتگیں نہال انت کہ مرچی ایشانی بوہ دگنیا ءِ کنڈ کنڈ ءَ تالان انت و ہمے کوہنیں گشندہانی برکت انت، بلے افسوس وہدے گوما ایشانی توار ہم گار و بیگواہ بوہگا انت۔ منی ہیال ءَ مزنیں شنگکاری ءِ بازیں گوشداروکاں ایشاناں پجا ہم نیارنت۔ اور من گوشاں، ہپتگے یک روچے سباہ ءِ مستاگ ءَ بگر تاں 6 بجے مراگش ءَ اے توار شنگ کنگ بہ بنت۔ و چوناہا ہر مراگش ءَ گوش بدار، اچھا، گوش بدار۔ درہا یک وڑا انت۔ و بزاں میسج پرمائش ہمک مراگش ءَ ہستیں۔ و من نگوشاں کہ پرمائش مہ بیتیں، بلے پہ وڑ و پیم ہمک روچ یکیں سوت و دوبر مراگشاں روچ کہ شنگ و تالان بوگا انت۔ یکیں سوت دو دو مراگش ءَ پجیگ ءَ شنگ کنگ بوگا انت و یکیں توار دراہیں مراگشاں شنگ بنت انت۔ ہمک روچ یکیں تام ءِ ورگ ءَ دل روت انت و نزاناں سوت ءِ گوشدارگ ءَ پرچا دل نہ روت، پرچا کہ ساز و زیمل روح ءِ وردن و وراک انت، بلے ہمک روچ ہم وش نہ انت۔ بزاں اگاں سباہ ءِ مستاگ ءَ اے توار کہ شنگ بوت، گڑا باقی آ دگہ مراگشاں شنگ مہ بیتیں و دومی روچ ءَ دگہ سوت بہ بنتیں۔ من اے ڈبہ ءَ تئی سرا دیاں، پرچا کہ تو ماشاءاللہ اے وڑیں کار ءَ سک زبر ئے۔ امیت انت گوشداروک منی گپانی سرا تپاک کننت و دومی گپ اش انت کہ شمئے بازیں مراگش ہم دنز و مجانی تہا لیگار بوتگ انت۔ من لوٹاں اے دنز ہم ساپ کنگ بہ بنتیں، بزاں کہ دوبر شنگ کنگ بہ بنتیں، چوش کہ اولی مراگش جان سلامتی انت۔ اگاں اے دوبر برجاہ دارگ بہ بیتیں، گڑا دوریں ہند ءِ نندوکاں باز پائدگ رسیت۔ ایشی ءَ واجہ حمید شاکر دستاں بزوری، پرچہ کہ دیریں آئی ءِ وشیں توار مئے گوشاں نہ کپتہ و اے مراگش ءَ 1:30 ءِ وہد ءَ بکن، پرچہ کہ اے نیم ساعت انت و ایشی ءَ گچین مراگش ءَ جتہ و ایشی ءِ نام شبین یا شبینگ بکنت و اے وہد ءَ دو روچ چوناہا ناکو وٹس اپ کیت انت و جمعہ ءَ بند انت، گڑا ایندگہ روچاں جان سلامتی، ورناہانی دیوان، دوریں ہند و دمگانی، دوریں جاہانی وانگ جاہانی ہما ہڑ و جنجال، آپ و لین ءِ جیڑہ بہ بنتیں یا گشندہ و شاعر و ندکار بہ بنتیں یا زانتکار و نبشتہ کار بہ بنتیں یا سیاستدان و دگہ بازیں ہمے وڑیں مزنیں مردماں گوں گلگدار بکنتیں و اے مراگش ءَ ریکارڈ بکن ات و ایشی ءَ لائیو مکن ات و آ ہر کس میسج دیم دنت، گڑا دومی روچ ءَ ہوارے بکنت۔ گپ سک باز بوتنت، بلے انوں من دم برت و من وتی دل ءِ راز درشان کتنت۔ عمل کنگ نہ کنگ شمئے کار انت و اگاں ردی بوت یا منی گپاں چہ شمئے تب نہ لگت و نہ وش بوت، گڑا دوبر پہلی لوٹاں و شات باتے، آباد باتے، سکی و سوری مگنداتے، مدام سوبین بباتے، آمین بات۔ منتوار۔ اے دراج بریں پیغام ات بانکیں گوہار شمع مسکین ءِ کہ ایشی ءَ سرجمیں پروگرام ہلاس کت گوں وتی یکیں کلوہ ءَ۔ ما جہد بکنیں کہ مکنیں، منی ہیالا وہد ہم وتی گڈی سیمسرا سر بوتا و سر بوگی انت کہ سوت ہم شنگ و تالان ہم نہ بوتا۔ مڑاداراں، تئی گپ، بانک شمع مسکین ءِ گپ درہا قابل ستائش اتنت، بلے آئی ءَ یک انچیں گپ، انچیں طرز و طریقہ ءَ جتنت، تو گوشگا اتے کہ آ مئے مستر و کماش انت کہ اے کار پلانی ءِ ڈوبہ انت و آ کار پلانی ءِ ڈوبہ انت۔ بلے پدا ہم شمئے گپ سر و چماناں، چوش کہ مئے ریڈیو ءِ وتی راہبندے۔ ما گوشداروکانی صلاح و چیاں زوراں۔ مئے مقصد اش انت کہ ما ریڈیو شنگ و تالانی بکناں و مئے مقصد پدا ہمیش انت کہ ایشان ما میٹنگ ءَ ڈسکس بکنیں۔ بلکنا چہ تو چہ پیسر اے ڈسکشن بوتگاں۔ واجہ حمید شاکر صاحب، آئی کار و کسب انچو باز انت کہ آ یک ایڈمنسٹریشن چلائینگ ءَ، آ اود چہ گیگ نہ بیتیں و آ اے کارا دوبر مشکل انت کہ کت بکن۔ آ دگہ گپے کہ ہمے ریکارڈڈ پروگرام انت کہ ہیر انت، ایشان ما بزورین و بیاریں۔ یا ہمک روچ ما ڈاکٹرے بیاریں، شر سر و سوجیا، یا سیاستدانے بیاریں، گوں آئی گپ و تران بکنیں، یا ازمکار و گلوکارے بیاریں کہ گوں آئی ءَ گلگدار بکنیں، اے جوانیں سر و سوج اتاں۔ بلے ما چہ تو چہ پہلی لوٹیں کہ اے کارا ما امید شاکر ئیگا کہ تو آئی کوپگ ءَ داتا، و ہرچی کہ تو منی کوپگ ءَ داتا، پہ سر و چم۔ ما جہد کنیں کہ ما کم از کم وتی مراگش ءِ ذمہ داری ءَ زوریں، پرچہ کہ تا سہب ءَ بگر داں شپ ءَ کسے من ریڈیو ءَ ہم نشت کت نہ کنیں کہ ہرچ پروگرام ءَ یک کوہنیں سوتے ہوار بگیجیں اور پٹ و پول بکنیں۔ بہرحال جہد بیتیں، مئے گوشداروکانی لڑے ہم شہارے مزنیں، آہانی لوٹ ءِ پدا ما آہانا پر کنیں و شما کہ لوٹ ءِ شمئے ہم لوٹ پورا بیتیں۔ اگر تو ما چاریں اوورآل اگر 10 مردم شاہ جان دوست کتا، گڑا یقیناً vote majority is the power۔ اے گپ ءَ شما ہم زانے کہ ہر کس کہ گیشتر ہما گلوکار ءَ گشندہ کہ لوٹیت، گڑا آئی ءِ نام ءَ آئی ءِ توار شنگ بیت و ہمے گشندہانی۔ خیر، امید ہے کہ تو ہم دلا نہ کنے مئے گپاں، مئے فیڈ بیک ءَ پچارگ ءِ ہاترا شما ہم مارا فیڈ بیک ءَ وتی ہیر کت کنے، وتی کلوہاں، وتی میسجاں، وتی ٹیکسٹاں یوٹیوب چینل ءَ ہمے کہ ہمک روچیگی ہمک ڈیٹ ءِ مطابق ءَ کہ بنتیں، یقیناً آ سال ءَ ما گڈی پروگرام دوشی ایر کتگ ءَ۔ 31 دسمبر 2021 ءَ، آئی ءِ توکا ہم ما بازیں گپ جتگ ات و مروچی پروگرام کہ بنداتی پروگرام بوتا نوکیں سال ءِ، امید ہے کہ نوکیں سال پہ شما شادمانی کاریتیں اور بہار کاریتیں اور وشی کاریتیں۔ یقیناً شما سوبین بے و لوٹیں چہ شما چہ گوں ہمے گپاں اجازت، پرچہ کہ ما ہم دم برتی میسج ءَ منا ہم توسین۔ لوٹیں چہ شما چہ اجازت، زندگ بیں، گندگ بیں، دیم پہ دیم نندگ بیں، مسکرا و کندگ بیں۔ گوشداریں وشی و زیبداریں پربندا شمئے کلانی ناما ندریں۔